السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ ہم فعل باب سے صرف شروع کرتے ہیں۔ فعل یفعل، فاعل لیفعل، ان یفعل، لا یفعل، مفعل، مفعل، تفعیل۔ لقا یلقی، لقی لیلقی، ان یلقی، لا یلقی، ملقن، ملقن، تلقیۃ۔ افعل باب، افعل یفعل، افعل لیفعل، ان یفعل، لا یفعل، مفعل، مفعل، افعال۔ آمن یؤمن، آمن لیؤمن، ان یؤمن، لا یؤمن، مؤمن، مؤمن، ایمان۔ اضل یضل، اضل اضلل، لیضل، لیضلل، ان یضل، لا یضل، لا یضلل، مضل، مضل، اضلال۔ اقام یقیم، اقم لیقم، ان یقیم، لا یقم، مقیم، مقام، اقامۃ۔ القی یلقی، القی لیلقی، ان یلقی، لا یلقی، ملقن، ملقن، القاء۔ فاعل باب، فاعل یفاعل، فاعل لیفاعل، ان یفاعل، لا یفاعل، مفاعل، مفاعل، فعال، اور دوسرا مصدر مفاعلۃ۔ واد یواد، واد وادت، لیواد، لیوادت، ان یواد، لا یواد، لا یوادت، مواد، مواد، وداد، دوسرا مصدر موادۃ۔ لاقی یلاقی، لاقی لیلاقی، ان یلاقی، لا یلاقی، ملاقن، ملاقن، لقاء، دوسرا مصدر ملاقات۔ تفاعل باب، تفاعل یتفاعل، تفاعل لیتفاعل، ان یتفاعل، لا یتفاعل، متفاعل، متفاعل، تفاعل۔ تشاق یتشاق، تشاق، تشاقق، لیتشاق، لیتشاقق، ان یتشاق، لا یتشاق، لا یتشاقق، متشاق، متشاق، تشاق۔ تلاقی یتلاقی، تلاقی لیتلاقی، ان یتلاقی، لا یتلاقی، متلاقن، متلاقن، تلاقن۔ افتعل باب، افتعل یفتعل، افتعل لیفتعل، ان یفتعل، لا یفتعل، مفتعل، مفتعل، افتعال۔ ارتد یرتد، ارتد، ارتدت، لیرتد، لیرتدت، ان یرتد، لا یرتد، لا یرتدت، مرتد، مرتد، ارتداد۔ ارتاب یرتاب، ارتب لیرتب، ان یرتاب، لا یرتب، مرتاب، مرتاب، ارتیاب۔ التقى یلتقی، التقی لیلتقی،
أن يلتقيا لا يلتقي ملتقٍ ملتقًا التقاء. تفاءل باب تفاءل يتفاءل تفاءل ليتفاءل أن يتفاءل لا يتفاءل متفائل متفاءل تفاؤل. تشقق يتشقق تشقق ليتشقق أن يتشقق لا يتشقق متشقق متشقق تشقق. تلقى يتلقى تلقى ليتلقى أن يتلقى لا يتلقى متلق متلقا تلق. استفعل باب استفعل يستفعل استفعل ليستفعل أن يستفعل لا يستفعل مستفعل مستفعل استفعال. استقر يستقر استقر استقرر ليستقر ليستقرر أن يستقر لا يستقر لا يستقرر مستقر مستقر استقرار. استقام يستقيم استقم ليستقم أن يستقيم لا يستقم مستقيم مستقام استقامة. استلقى يستلقي استلقي ليستلقي أن يستلقي لا يستلقي مستلق مستلقا استلقاء. انفعل باب انفعل ينفعل انفعل لينفعل أن ينفعل لا ينفعل منفعل منفعل انفعال. انشق ينشق انشق انشقق لينشق لينشقق أن ينشق لا ينشق لا ينشقق منشق منشق انشقاق. أنبغى ينبغي انبغي لينبغي أن ينبغي لا ينبغي منبغ منبغا انبغاء. اور اس کے ساتھ ہی ہمارا آج کا لیسن ختم ہوتا ہے. سبحانک اللہم و بحمدک نشہد ان لا الہ الا انت نستغفرک و نتوب الیک. یا حامل القرآن یا حامل القرآن